سابقة مشينا لناتالي في المرسى فين اخترت مع ضيفي اون تري بيل روب. بعدها زيدكم التيميز فوتر نوفو ماغازان في سكرة اللي تلقاو فيه كل لوازم الدار. في تغطية خاصة الحدث هو الأول من نوعه في العالم العربي. مشينا بيكم الحمامات فين انتظم تونيزيا بيوتي فورم بحضور أشهر الحلاقين في العالم. في حلقة اليوم باش نرجع بيكم الماركة عزيزة على قلبي نيوبورت في المرسى مع ضيفتي اليوم باش نختار ان توتال لوك من لا كوليكسيون ايفير 2019-2020. في البون بلان باش نمشي نجرب لو بتي ديجني عن تو داي سبيشال في المنزاوي. بعد باش نتعرفوا على اش كوين اون اونغلوري اي اسباس بوتي تلقاوه في اللاك 2. وباش نختموا حلقتنا في الكلوزري في سكرة فين نلقاو لو مارشي دو نويل في دورته الرابعة. مرحبا بكم في لايف ستايل بايلوما. مرحبا بكم. اليوم عاودنا رجعنا بكم للمرسى فين تلقاو لا بوتيك نيوبورت في سنتر ميلينيوم. وقت اللي نقولوا نيوبورت نقولوا كرياتيفيتي اوريجيناليتي اي سورتو دي موديل اي ديتاي يرضيو النساء الكل. اليوم معنا كم كونسيير اون ايماج نوتخ تري شير ليندا زريبي. هاي نمشيو نشوفوا شنو اختارت لي. يلا ليندا سافا تري بيان اي توا شحالك ليندا. شو بيك اللي توحشتك برشا؟ انا توحشتك والله اي جو بونس العباد اللي يتبعوا فينا من اول حلقه في لايف ستايل بايلوما يعرفوك مليح ونتصور اللي هما توحشوك كيف ما توحشتك انا. ليندا زريبي افير ا سويفر نوتر كونسيير اون ايماج اللي حضرت معنا بليزيور زيبيزود في الحلقات الاولى نتاع لايف ستايل بايلوما. انا جاءت باش نعرف شنو هو لا سيليكسيون اللي حضرتي لي ليندا. شنو وريني ترى. حضرت لك هكا كيلكو تونو فيو كو احنا توا سي لا فان داني دونك سي دي تونو فيستيف وركز لك على خاطرك انت مغرومه بنوا هكا تحب نوار. Donc en fait, on a plusieurs matières. On a des matières actuelles, comme tout ce qui est simili-cuir, des matières un petit peu luisantes. On a des clous, un style un petit peu rock, de la fausse fourrure. العباد اللي يتفرجوا فينا يحبوا يشوفوا لي تونو. ورينا. Alors, et je نحكي لك. Première tenue, باش نوريكم. Donc on a un haut en maille avec un legging, ça c'est super facile à porter. D'accord. Et اللي عملنا معهم le choix نتاع la veste هذه. D'accord. Donc c'est de la fausse fourrure. Ou le modèle il est un petit peu en chevron. D'accord. Ou avec la capuche. Parfait. Et la deuxième tenue, c'est quoi? La deuxième tenue. Voilà. Donc deuxième tenue, une robe noire. Ah, j'aime beaucoup cette robe. Oh là là. C'est mon style. واللي اخترنا معها une veste avec des clous هكا très rock. Ça c'est Louma. هكا هذه مش عندك انت مارشي نويل باش تمشي له. Moi je te verrais bien comme ça avec ça. Parfait. Un très très bon choix. Ils ont des radicaux, ils ont des serre-têtes Noël. Tu peux t'amuser aussi à mettre ça. Oui, voilà, il a bien joué. Ça peut être sympa. Mais la troisième tenue, alors on a la jupe heavy. ريتا كيفاش معموله على تاي هذه ان فيت لا جوب هذه افيك سو بول شفتهم في الشوتينغ نتاع كيرفي اند فابولوس في الفيسبوك معناتها في الباج نتاع نيوبورت اي سي مانيفيك. اي باش نجربها. تعرف علاش؟ على خاطر الحاجات السامبل هما اللي ينجحوا ديما. جوب كيما هكايا تتلبس بسهوله تامه. Crop top, une chemise nouée à la taille, un body, quelque chose de voilà un gros pull ou le marioule bien évidemment ça c'est une pièce du dressing اللي هي ديما تصلح ما تقلقش بالكل. Exactement. Alors avec اي حاجه نحبوا عليها معناتها سي فاسيل ا ماتر. اي ومعاهم اخترت لك au choix donc on va voir selon tes préférences soit un blazer avec une touche haka dorée donc ça c'est bien évidemment ça c'est pour le soir. Et والا حاجه كيما هكا pour la journée. au chaud pour la journée. بي بارفي. اوكي نمشيو نجربوهم. اي نستنى هاني نستنى. صح لوما. عايشك. Elle est sympa. Elle est magnifique la tenue. C'est ce que j'appelle en fait une tenue chic et à la fois pratique.
الحق معناتها نجموا نمشيو نخدموا بها نقراو بها مي en même temps نجموا نمشيو نتعشاو بها على خاطر سي تري جولي avec la veste هذي avec الكابوش اللي فيها avec la ceinture la matière دونك اعطيني اش قولك انت في التونو هذي انا اللي حبيت نزيد بارابور اللي انت قلته سي كو باغ اكزومبل لي ليغينغ هذايا quand on est une fille forte avec des cuisses un peu épaisses qui تلبس مع حاجه طويله ça peut très bien passer et même avec les formes en ceinture on met une ceinture avec quelque chose de long et ça donne quelque chose de très joli. Le pull qui est en maille donc la maille maroufa c'est un tissu qui est extensible donc il a une forte poitrine ou la haja ça peut parfaitement aller avec la morphologie de la personne et bien sûr ça il y a rien à dire maintenant c'est de la fausse fourrure donc c'est d'abord c'est mode la couleur casse c'est une couleur claire qui casse avec le noir et puis on a la même matière qui est reprise au niveau de la ceinture qu'au niveau du legging donc je pense que ça c'est sympa pour le marché de Noël peut-être خاطر في النهار انا نعرف كل تونو باش تعجبني اكثر من الاخرى دونك باش نجرب لا دوزيام جربوها Louma, tu es flamboyante. Merci beaucoup. Elle est magnifique. يقتل الميكس ياسر حلو. محليها la veste, محليها la robe, elle est très chic, elle est très classe. L'accessoire, vraiment on est dans le Exactement. La veste, تنجم تلبسها avec une robe comme ça unie على خاطر تكسر la couleur noire aussi bien que avec même حاجة très simple مثلا كيما قبيله كنا leggings etc. des baskets, des choses plates. Ça peut très bien fonctionner. نشوفوا la robe. أنا حبيت نوريك les détails quand même فما برشا خدمة في الروبة. على خاطر on a les volants هكا sur les épaules on a le croisé اللي هو il flatte la poitrine محلي la ceinture vraiment qui marque la taille et on a plusieurs هكا dentelle guipure du crêpe donc هكا ça fait un peu femme enfant. Exactement, très joli, très joli la robe. Ça fonctionne bien. Donc je pense qu'عرفنا la tenue نتاعنا ولا نجربوا la troisième. نجرب la troisième. نجربوها. Femme fatale, Khrachana. Tu aimes bien? Très très bien. J'adore cette tenue. C'est la tenue chic, classique, le petit chemisier noir avec la jupe taille haute, avec cette veste. Les nages m'ont des séminaires, des réunions, tu vois. C'est chic. La veste, en fait, la tendance actuelle, c'est de ne pas porter les tailleurs de jupe. Le tissu ou la veste donc on va mixer qui plus est le vis a fait haka doré ou quelque chose donc elle est assez chargée cette sama donc vraiment on a je m'en exactement et en dessous tu permets tu enlèves la veste on a le petit chemisier en tulle très mignon j'aime bien comment tu l'as boutonné jusqu'au bout Oui. Donc en fait faire comme ça. اي اضخم هكا يبدا مسكر مرتوب بالكدا التول هذا اسمه تول بلومتي اللي هو فيه هكا لي بتي بوا هكايا دونك سي جولي برشا احنا والله لي كلام تاع بروفيسيونيل اسم القماش وكاهو والجوب عندك دونك بلان دو بتيت بانس au niveau de la taille donc vraiment elle marque bien la taille ou en même temps on a un effet un petit peu portefeuille donc ردا على ردا et ça c'est joli معناتها mais en même temps تنجم تلبسها حتى بتبدا عندك un événement professionnel ولا حاجه مزيانه معناتها باش تنجم تستعملها في plusieurs occasions. وانا ياسر فرحانه اليوم ليندا معايا علاش خاطر ليندا تعطيك elle te propose 3 tenues كلهم مزيانين mais différentes des styles différents وديما تحيرني à chaque fois نحب نختار une seule tenue خاطر le concept c'est de choisir c'est de proposer 3 tenues وانا نختار منهم une seule tenue باش نكمل بها الحلقه نتاعي. وحيرتني توا زعما شو باش تختار انا نعرفك شو باش تختار انت تعرف نقولوا لهم ولا نخليهم سسبانس خلي شويه تشويق تشوفوا اللبسه اللي اخترتها في اوتفيت اوف ذا داي في البون بلان ميرسي بوكو ليندا عايشك لوما très bientôt avec plaisir عايشك moi aussi باي باي à bientôt عايشك باي باي مرحبا بكم أنا توا في المزاويت وسمعت بأن نوفو كافي ريستو حل جديد اسمه توداي سبيشال اي بار كوريوزيتي حبيت نجرب البتي ديج نتاعهم هاي نمشي نشوفوا اختياري لتوداي سبيشال ما كانش صدفة بلوس كان سامبل كافي ريستوران توداي سبيشال est vraiment un concept spécial وجديد في تونس اللي خمم في العائلة الكل من البتي ديجني للفطور حتى لي بيتزا توداي سبيشال يودكم بأن منيو متنوع وبنين اي سورتو بأسواق مدروسة ومعقولة للغاية
partout. Ah, dis-moi retard, dis-moi, ça va? Ça va et toi? Alhamdoulilah, ça va. Ça va, super. Aïchek. Alors, donc, نعرفكم tout d'abord. Sarah et Hedi, les responsables de café Today Special. جيت بعديهم اليوم باش نجرب البتي ديج نتاعهم على خاطر كلمتني سارة وقالت لي راه البتي ديج نتاعنا ياسر ياسر بنين. دونك انا باش نجرب تو من بعد نقول لهم كلمتين والله ما تندمش. احكي لنا على سو نوفو ني وقتاش تحل؟ En fait, احنا حلينا le 13 juillet 2019. D'accord. Avant tout, c'est un hommage à notre ex-gérant, monsieur Radouane Soussi, Allah yarahmou. C'était son rêve. Allah yarahmou. Oui, on a fait tout باش نحققوا له الحلمه نتاعو هذه والحمد لله نورمالمون سي بو معناتها ديغيغ الكافيه هذا فما اون هيستوار معناتها عبد حب يعمل سيتي ان ريف نتاع عبد اللي ما كملش مالوغوزمون حلمته ما نجمش يحققها فما شكون في بلاصتو حب يحقق له الحلم نتاعو وعمل توداي سبيشال. توداي سبيشال سي ان كومبلكس معناتها فيه ان ريستورون وفيه ان كافيه سي سا؟ سي سا. وديجا الحاجه اللي تخلي الكليون يجي بحذانا ما يمشيش يلعب داخل. Surtout l'espace qui m'a très convivial, ambiance calme, aérée à l'autre. Ou déjà, tu te sens dans une galerie d'art. Tu تدخل avec les peintures murales, ou تدخل les tableaux qui m'attrapent, ou les couleurs. C'est magnifique. Voilà, les couleurs très apaisantes. تخليك شيء مرتاح. En plus de ça, on a l'espace kids. Elle est la maman, G, avec ses enfants. تشرب قهوتها على راحتها مرتاحه. عندنا اون انيماتريس اللي هي بيهم ثانيه ومرتاحه وما انا قبيله مشيت بحذيهم في لير دو جو وحاجه باهيه اللي تلقى ان ستاف اللي هي بيهم معناتها تلقى اون انيماتريس وقاعدين يحضروا في لي بيتزا وحدهم معناتها ومن بعد يطيبوهم لهم لي بيتزا هذوك والله سي سامباتيك سي تري بيان فوالا دونك وقت اللي نشوفوا هوني لو كونفور نتاع لا ديكوراسيون كيما انت قلت لي تدخل اون ديري اون غاليري دار وفما ليسباس اير دو جو بور لي زونفون افيك اون انيماتريس اللي تلهي بيهم سو كونفور قد يسوموا Nos prix sont abordables par rapport au café les alentours de oui. Today Special je me dis l'entrée حتى chez le dessert تاكل بالكدا avec un budget qui ne dépasse pas les 30 dinars. معناتها تحب تقول لي اللي احنا نجيو ناخذوا une entrée, une suite et un dessert وما نفوتوش 30 دينار. Oui. C'est très intéressant. وماكله معناتها généreuse كيما انت قلت لي la quantité. Oui, quantité généreuse. باهي واحكي لي شويه على الكوزين نتاعكم شنو السبيسياليتي نتاعكم؟ احنا الكوزين نتاعنا بيسترو وغاسترو. D'ailleurs on a le show cooking راديكا. تنجم تجي لهوني في Today Special تاكل وتعدي الكوموند نتاعك وماكلتك تطيب على عينيك. معناتها حتى او نيفو دو ليجيان نظيفه معناتها ما نتقلقش نبدا وي هوني احنا اون فيز تري بيان ليجيان قبل كل شيء. انا ما نتقلقش قاعده نعمل في قهوه ولا قاعده جو كوموند الماكله اللي باش ناكلها وقاعده نشوف كيفاش قاعده تطيب بنظافه وي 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 سي تري انتريسون. باهي وانا باش نشوفها توا الماكله بنينه ولا باش نعطيكم مون افي اوبجيكتيفمون باش نكمل البتي ديج نتاعي ومن بعد باش نلقاكم في الكلوزري في المارشي نوال. ا توت ا لور.